هڪڙي ملڪ جو بادشاهه ۽ ان جي محل وٽ هڪڙو جوڳي آيو خيرات وٺڻ ان جي محل. سو هاڻي جوڳي آيو خيرات وٺڻ اچي محل جي ٻاهران صدا هڻڻ لڳو ته ڪو آهي سخي ڪو خيرات مون کي ڏي. سو هاڻي جوڳي در در جو پنڙائتو هو سو هتي پني ته هتي پني. سو انهيء ڏينهن بادشاهه جي محل جي ٻاهران اچي صدا هڻي بيهي رهيو. هاڻي داسي آئي هني جوڳيء کي خيرات ڏني. سو هاڻي هتي انهي جوڳيء جي نظر انهي بادشاهه جي زال راڻي تي پئجي وئي. راڻي صفا معنيٰ مايوس ۽ اداس ويٺي هجي. سو خير، جوڳي ايترو ڪجهه ڏٺو ۽ جوڳي ته وري هليو ويو، پنهنجي ڪم جي حساب سان. سو هاڻي ٻه ٽي ڏينهن ڇڏي جوڳي وري آيو. جوڳي دل ۾ خيال ڪيو ته راڻي سان ڪو نه ڪو مسئلو ته آهي، پڇا ڪريان راڻي بادشاهه جي زال راڻي ٿي ۽ مايوس آهي. هاڻي انهيء محل ۾ ان راڻي کي ڪو اولاد ڪو بادشاهه کي اولاد ته نه هو، بادشاهه ۽ هڪڙي راڻي هئي. سو هاڻي جوڳيء وري آيو. هاڻي بادشاهه به محل ۾ نه هجي، بادشاهه ڪنهن حساب سان ڪم جي حساب سان ويو هليو شڪار تي. راڻي اڪيلي هجي ۽ آيو جوڳيء وري به صدا هڻي بيهي رهيو. هاڻي ان ٽيم تي ڪا داسي وغيره ته هئي ڪونه، راڻي خود خيرات کڻي اچي جوڳي کي ڏني. سو هاڻي جوڳي سوچڻ لڳو، دل ۾ چوڻ لڳو ته راڻي کان اڄ مايوسي جو سبب پڇان ته ڇا مسئلو آهي. سو هاڻي جوڳي چوڻ لڳو راڻي کي ته راڻي صاحبه صفا مايوس ۽ اداس لڳين پئين، مون توکي انهي ڏينهن به ڏٺو ۽ اڄ به ائين ئي، ڇو آخر ڇا وجهه آهي جو تون مايوس آهين؟ بادشاهه جي زال راڻي ٿي هيترو تو وٽ عيش و آرام، ملڪيت، ڌن دولت، پر تون صفا اداس ۽ مايوس ڇو؟ تنهن تي راڻي چوڻ لڳي جوڳيء کي، جوڳيء ڳالهه نه پڇ. راڻي ته آئون آهيان صرف نالي ۾ راڻي آهيان، پر صفا آئون قيد آهيان، نه گهمڻ جهڙي نه ڦرڻ جهڙي، محل ۾ ئي قيد لڳي پئي آهيان، بادشاهي هي سڄو محل وغيره منهنجي ڪهڙي ڪم جو؟ هي ڌن دولت ملڪيت ڪهڙي ڪم جي؟ کلي آزادي ڪا به ڪونهي. جيئن ڪا آزادي هجي ته ماڻهو گهمي ڦري، سڄو سسٽم پنهنجي هٿ ۾ هجي پر بادشاهه جي زال ٿي هڪڙي ڪمري ۾ قيد ٿيڻ مناسب ناهي. سو جوڳيء ايتري ڪجهه ڳالهه راڻي جي ٻڌي. سو جوڳيء چوڻ لڳو راڻي کي ته تون پريشان نه ٿيء ٻئي چڪر آئون ايندس تنهنجي مسئلي جو حل توکي آئون ٻڌائيندس ۽ تنهنجو مسئلي جو حل ٿي ويندو. سو راڻي به چوڻ لڳي جوڳي کي ته ڀلي ٺيڪ آهي. سو هاڻي جوڳي ٺڙ حرامي سو جوڳيء دل ۾ خيال ڪيو ته ڪو اهڙو ٽل ڪا اٽڪل ڪجي. آئون به در در تي پني مري ويو آهيان، هاڻي ڪا اهڙي اٽڪل ڪيان جيئن راڻي به آزاد هجي ۽ بادشاهه مان جان ڇٽي ته آئون به انهيء محل ۾ وڃي رهان، عيش ۽ آرام ڪريان. ته جوڳي جو به اهو خيال هجي. سو هاڻي ٻه ٽي ڏينهن کان پوء جوڳي وري آيو. بادشاهه ته وري به هجي ئي نه. سو اچي صدا هڻڻ لڳو ته اتي راڻيء انهيء جوڳي کي وٺي آئي محل ۾ اچي ڪمري ۾. سو هاڻي چوڻ لڳي راڻي انهيء جوڳي کي ته ڏي خبر منهنجي مسئلي جو حل ڪڍيئي يا نه؟ سو جوڳي چوڻ لڳو راڻي کي ته ها بلڪل تنهنجي مسئلي جو حل ڪڍيو آهي اهو ڪم مون کي ڪرڻو پوندو جيگر تون ان ۾ ها ڪرين ته ڪم ٿي ويندو. راڻي چوڻ لڳي انهي جوڳي کي ته ڀلي ٺيڪ ٻڌاء مون کي ڇا ڪرڻو پوندو ۽ ڪهڙي ڳالهه جنهن ۾ آئون ها ڪريان. سو جوڳي چوڻ لڳو هاڻي هيئن ڪر، ڪا اهڙي ٽل ڪر ڪا اٽڪل ڪر انهيء بادشاهه کي وٺي اچجان فلاڻي هنڌ فلاڻي جهنگ ۾ ۽ آئون به اتي ايندس هڪ جادوگر کي وٺي ايندس جادوگر تمام پهتل آهي بادشاهه کي ڪو نه ڪو ڪا شيء اهڙي بڻائي ڇڏينداسين، تنهنجي رستي جي رڪاوٽ نڪري ويندي، بادشاهه نڪري ويندو ۽ هتي ڪو اهڙو ڪوڙ سوڙ هڻي بادشاهه جي بادشاهي ۾ ماڻهن کي ٻڌائي ڇڏنداسين، سپاهين کي ٻڌائي ڇڏنداسين ۽ پوء هيء بادشاهه جي بادشاهي تون سنڀالجان، راڻي ٿي تون بادشاهي سنڀالجان، توکي ملي ويندي آزادي ۽ شرط اهو آهي آئون به انهي محل ۾ رهندس، هتي ئي رهندس. ۽ منهنجي لاء به آساني ٿي ويندي، تون به آزاد ٿي ويندين ۽ بادشاهه به تنهنجي رستي تان هٽي ويندو ۽ توکي دلي سڪون ملي ويندو. سو هتي راڻي سوچڻ لڳي، سو جوڳي چوڻ لڳو ته سوچ نه، ڪم واري ۾ آهي، توکي آزادي ملي ويندي، پر ڪجهه پئسا توکي ڏيڻا پوندا، ڪجهه ڌن دولت مون کي ڏيڻي پوندي، جيئن انهي جادوگر کي آئون ڏيندس ته اهو ڪم پاڻ کي ڪري ڏيندو. باقي تون ڪوشش ڪجان انهي بادشاهه کي اتي وٺي اچجان. سو هتي راڻي چوڻ لڳي انهي جوڳي کي ته ڳالهه تنهنجي صحيح آهي، بادشاهه ته مون کي محل کان ٻاهر ڪڍي ئي نه ٿو، آئون ڪيئن ڪريان جو انهي بادشاهه کي اتي وٺي اچان گڏ. سو هتي جوڳي چوڻ لڳو ته هاڻي جي اگر تون کلي آزادي چاهڻ چاهين ٿي، پنهنجي عيش ۽ آرام سان گهمڻ ڦرڻ، سڄي بادشاهي تنهنجي حوالي هوندي، اهو ڪم توکي ڪرڻو پوندو. سو نيٺ راڻي جوڳيء چوڻ لڳي ته ڀلي ٺيڪ آهي، فلاڻي ڏينهن تي آئون منهنجي مڙس بادشاهه کي وٺي انهي جڳهه تي پڄي ويندس ۽ توکي ڪجهه ڌن دولت ڏيان ٿي جيئن تون انهي جادوگر کي ڏئي انهي جادوگر کي به اتي وٺي اچج. سو هاڻي هنن جو اهو ڪم پڪو ٿيو، سو هاڻي جوڳي ته اتان نڪري ويو. هاڻي بادشاهه آيو، سو هاڻي راڻي سوچڻ لڳي ته هاڻي بادشاهه کي ڪيئن به ڪري انهي جڳهه تي وٺي وڃجي. سو نيٺ راڻي چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه سلامت، ڪافي ٽيم، ڪافي وقت ٿيو اهي، آئون شادي ڪري انهي محل ۾ آئي آهيان، ڪٿي گهمڻ ڦرڻ پاڻ هليا ڪونه آهيون. دل چوي ٿي ته پاڻ ٻئي فلاڻي هنڌ تي فلاڻي جڳهه تي هلون گهمڻ. سو هتي بادشاهه به چوڻ لڳو راڻي کي ته ڀلي ٺيڪ آهي. بادشاهه سوچڻ لڳو دل ۾ ته راڻي ڪڏهن اهڙي فرمائش ڪئي ڪونهي، سو هاڻي راڻي چوي پئي ته هن کي آئون وٺي وڃان انهي جڳهه تي. سو هتي بادشاهه چوڻ لڳو راڻي کي ته ڀلي ٺيڪ آهي، پاڻ انهي جڳهه تي سڀاڻي هلنداسين. هاڻي اهو ڏينهن هنن جو پڪو هجي راڻي ۽ جوڳي جو. هاڻي ٻئي ڏينهن صبح جو خيرن جو اهو بادشاهه ۽ راڻي نڪتا انهي جڳهه تان. هاڻي هجن ئي ٻه ڄڻا، ڪو سپاهي نوڪر ته نه هجن. هاڻي نڪتا گهوڙي تي گهمندا ڦرندا گهمندا ڦرندا اچي انهيء جڳهه تي پڳا. تمام جهنگ هجي، وڏو معنيٰ پري اچي نڪتا. سو هاڻي هتي راڻيء ٽل ڪري انهيء بادشاهه کي اتان گهمائيندي ڦرائيندي گهمائيندي ڦرائيندي اچي انهيء جڳهه تي پڳي. هاڻي انهيء ٽيم تي اهو جوڳي انهيء جادوگر کي به وٺي اتي پڳو. سو هتي بادشاهه چوڻ لڳو ته اوهين ڪير مڙس آهيو، هتي هن جهر جهنگ ۾ ڇا ٿا ڪريو؟ سو هتي جوڳي ۽ جادوگر چوڻ لڳا ته اسين توکي هاڻي هتي قيد ڪري ڇڏينداسين ۽ تنهنجو ئي ڪم ڪرڻ جي لاء اسين هتي آيا آهيون. سو هتي بادشاهه چوڻ لڳو ته اوهان جو دماغ خراب آهي اوهين چئو ڇا ٿا؟ آئون هڪ بادشاهه آهيان، سڄي بادشاهي منهنجي هٿ ۾ آهي، اوهين چئو ڇا ٿا؟ اوهان کي عمر قيد جي لاء سزا به ڏئي سگهان ٿو، اوهان کي ڦاسي تي به چاڙهي سگهان ٿو. سو هتي جوڳي ۽ جادوگر چوڻ لڳا بادشاهه کي ته بادشاهه سلامت جيستائين تون هجين بچين ته اسان کي ڦاسي تي چاڙهين. سو هتي راڻي به ٿورو پري هٽي بيهي رهي. سو نيٺ جادوگر پنهنجي علم جي ذريعي جادوگر به تمام پهتل هجي هن کي ڌن دولت ملڪيت جيڪو جوڳيء راڻي ڏني جوڳي کي جوڳي ڏني انهي جادوگر کي جادوگر کي مليل هئي. سو جادوگر ڇا ڪيو جو انهيء بادشاهه تي جادو هلائي ان کي هڪ پکي بڻائي ڇڏين ۽ ان کي پڃري ۾ بند ڪري ڇڏين. سو نيٺ جوڳيء ۽ راڻيء ۽ جادوگر ٽيئي پاڻ ۾ گڏجي ويا ته هاڻي بادشاهه ٿي ويو پکي سو سڀ ڏسي پيو ته راڻي به هنن سان مليل آهي. هاڻي بادشاهه ته بيوس هجي پڃري ۾ بند هڪ پکيء. سو هاڻي راڻي چوڻ لڳي جوڳي کي ته هاڻي هن کي پاڻ ڪيئن ڪريون؟ سو هتي جوڳي چوڻ لڳو راڻي کي ته تون پريشان نه ٿي اهو مسئلو منهنجو آهي. سو نيٺ هڪ تمام گهاٽو ٻيلو هجي اتي ڪير نه ايندو نه ويندو هجي اتي هڪڙي جڳهه هجي هڪڙي ڀونگي وغيره ٺهيل هجي هڪڙي ڪوٺي ٺهيل هجي ان ۾ در هجي تمام گهاٽو جهنگ هجي انهي جهنگ ۾ هربرو ڪير ايندو نه ويندو هجي. سو اتي ڊپ وغيره جام هوندو هو. سو نيٺ انهيء پڃري کي جنهن ۾ بادشاهه هو پکي ان پڃري کي انهيء جڳهه ۾ قيد ڪري ۽ پاڻ اتان نڪري آيا. هاڻي راڻي ۽ جوڳي ۽ جادوگر اتان نڪتا. هاڻي جادوگر ۽ جوڳي ٿيا پنهنجي حساب سان روانا ۽ راڻي واپسي پنهنجي محل ۾ وري آئي. راڻي چوڻ لڳي ته ظلم ٿي ويو ليو بادشاهه هاڻي ڪوڙ هڻڻ لڳي. بادشاهه کي هڪ شينهن آيو کڻي ويو شينهن کائي ڇڏيو شينهن ماري ڇڏيو. هاڻي خبر پئجي وئي بادشاهه جي بادشاهي ۾ خبر پئجي وئي وزيرن کي سپاهين کي نوڪرن کي سڀني کي خبر پئجي وئي بادشاهه کي شينهن کائي ويو. سو بادشاهه هاڻي نه رهيو دنيا ۾ مري ويو هليو. سو نيٺ ڪئي ماٺ هڪڙو ڏينهن ٻه ڏينهن ٽي ڏينهن گذريا سو نيٺ راڻي اها بادشاهه جي بادشاهي سنڀالي. سو هاڻي جيئن هنن جي پلاننگ هئي سا ٿي ڪامياب. راڻي هاڻي بادشاهه جي بادشاهي سنڀالي، هن کي ملي وئي آزادي، هاڻي جيئن وڻي ائين ڪري سڪون سان. سو نيٺ هتي جوڳي به اچي حاضر ٿيو، پنهنجو ڀيس بدلي ڪري آيو. سو چوڻ لڳو راڻي کي ته راڻي صاحبه مون کي نوڪري جي تلاش آهي، تون پاڻ وٽ مون کي رک. سو هتي راڻي ۽ جوڳي اڳي ئي مليل هئا، سو راڻي چوڻ لڳي انهي جوڳي کي ته ڀلي ٺيڪ آهي. هاڻي جوڳي به رهيو انهي محل ۾. راڻي به رهي انهي محل ۾. راڻي هاڻي عيش و آرام سان پنهنجي زندگي پئي گذاري. اتي سڪون سان. هاڻي جوڳي جا به مزا لڳي ويا. در در تي پنڻون ڪيڏي مهل هتي ته ڪيڏي مهل هتي. سو نيٺ جوڳي وارو به ڪم ٿي ويو ۽ راڻي کي به کلي آزادي ملي وئي. راڻي هاڻي راڻي جي مرضي جنهن تي جيئن وڻي ائين حڪم هلائي، جيڏانهن وڻي اوڏانهن وڃي گهمڻ، ڪيڏي مهل هتي ته ڪيڏي مهل هتي. هاڻي هڪڙي ڪمري ۾ بند قيد، نه ڪيڏانهن اچڻ جهڙي نه ڪيڏانهن وڃڻ جهڙي، سو هن کي ملي وئي کلي آزادي. هاڻي نيٺ وقت جي حساب سان اچي انهيء ڳالهه کي سال ٿي ويو. راڻي عيش و آرام سان، جوڳي به عيش و آرام سان، پئي هنن جو جان، پئي بادشاهي هلي، پئي ڪم هليو ۽ هوڏانهن بادشاهه پڃري ۾ قيد، انهيء ڪوٺي ۾، انهيء جهنگ جي ٻيلي ۾. هاڻي انهيء ٻيلي ۾، انهيء ڪوٺي ۾ نه ڪير اچي نه وڃي. سو هاڻي بادشاهه جي قسمت بادشاهه سان. سو نيٺ هاڻي انهيء بادشاهه جي بادشاهي ۾ هڪ تمام غريب ڪاٺيار رهندو هو. ڪاٺيار ويچارو تمام غريب هو، ان جي زال ۽ ان جا ٻه ٽي ٻار هئا، هڪ پوڙهي ماء هئي، سو ويچارو غريب هو، هتان هتان محنت مزوري ڪندو هو، سو هاڻي ڪاٺيون وغيره وڍي پنهنجو پيٽ پاليندو هو، پنهنجي ٻچن جو، پنهنجي ٻارن جو، پنهنجي معنيٰ مائٽن جو، معنيٰ جيڪو هو ان جي پوڙهي ماء هئي، سو ويچارو مڙئي هتان هتان جان پيو هلائيندو هو. سو هاڻي هڪ چڪر چوڻ لڳو ڪاٺيار ته ڪاٺيون ملڪ ۾ آهن ڪونه، مزوري آهي ڪونه، هاڻي ڪيئن ڪريان؟ صفا ويچارو تنگ ٿي ويو، صفا غريب هجن، غربت تمام جام هجي، سو هاڻي ائين ئي نڪتو ڪاٺيون ٻاٺيون وڍڻ جي لاء ته ڪاٺيون من ڪٿي جام ملي وڃن ته جيئن منهنجو جان هلي، سو هاڻي آيو ڪاٺيون ته ڪٿي ملن ئي نه، هجن ئي نه، صفا ملڪ ۾ صفا جهڙو ڏڪار ٿي ويو هجي. ڪاٺيون ٻاٺيون هجن ئي نه. سو سوچڻ لڳو ته اهو فلاڻو ٻيلو آهي اتي وڃان ٿو. انهي ٻيلي ۾ وڃي ڏسان ته ڪو ڪاٺيون وغيره وڃي وڍيان ان ۾ جام آهن ۽ ماڻهو وڃن ڪونه چون ٿا اتي ڪو زناور جانور تمام جام آهن. سو ڪاٺيار سوچڻ لڳو ته اڄ آئون وڃان ٿو ڪاٺيون تمام جام آهن وڃي وڍيان ٿو. غريب ته هونئن آهيان غربت تمام جام آهي جي اگر شينهن وغيره ڪو کائي ويو ته پوء هاڻي زندگي آهي ته ٺيڪ آهي جي ناهي موت آهي ته پوء هاڻي پاڻهي ٿي ويندو. سو نيٺ ڪاٺيار اڳي ويچارو غريب ماڻهو زندگي کان بيزار سو نيٺ هڻندو هڻندو آيو انهيء ٻيلي ۾ هاڻي ٻيلي ۾ آيو ڪاٺيون وغيره وڍي هيڏانهن هوڏانهن ڪاٺيون وڍي ۽ ڪاٺيون تمام جام وڍي ٻيلو تمام وڏو هجي هربرو ته اتي ڪير ايندو ويندو ڪونه هو ماڻهن کي خوف هوندو هو ته ٻيلو تمام وڏو آهي متان ڪو جانور زناور هجي سو هاڻي هن ڪاٺيون وغيره وڍيون اتان سو ڪاٺيون وغيره وڍي ۽ کڻي آيو سو هن کي مزوري بزوري سٺي ملي، جان هن وارو سٺو هلي ويو. سو هاڻي ڪاٺيار جي زال چوڻ لڳي ڪاٺيار کي ته ڳالهه ٻڌ هاڻي ڪاٺيون وغيره تمام جام مليون آهن ڇا آهي جو هاڻي پنهنجو جان سٺو پيو هلي. سو هتي ڪاٺيار چوڻ لڳو ته هائو ڪاٺيون هونء آهن ڪونه پر فلاڻي هنڌ هڪ ٻيلو آهي اتي ڪير وڃي ڪونه پر آئون هاڻي وڃان ٿو اتي ڪاٺيون اتان وڍي ايندس اتي ڪاٺيون تمام جام آهن پنهنجو جان سٺو پيو هلندو. سو ڪاٺيار جي زال چوڻ لڳي ڪاٺيار کي ته خيال ڪجان پاڻ غريب ماڻهو آهيون خيال ڪجان اتي وڃي ڪير ڪوندو ڪاٺيون وڍڻ متان اتي ڪو اهڙو ڪا شيء هجي متان توکي نقصان پهچائي ته پوء اسان جو ڇا ٿيندو تنهنجي ٻچن جو ڇا ٿيندو پنهنجي ٻچن جو. سو اتي ڪاٺيار چوڻ لڳو ته تون پريشان نه ٿي ڪجهه به ڪونهي اهڙي ڪا شيء هجي ها ته ظاهري ڳالهه ڏسڻ ۾ اچي ها آهي اتي ڪجهه ئي ڪونه. سو هاڻي ٻئي ڏينهن ڪاٺيار وري نڪتو وڃي ٻيلي ۾، سو نيٺ سوچڻ لڳو ته ٻيلو سڄو گهمجي، خبر ته پوي آخر ڪا شيء آهي يا ڪونهي. سو هاڻي ڪاٺيار اهو ٻيلو گهمڻ لڳو. هاڻي گهمندي ڦرندي انهيء جڳهه تي نظر پئي، جنهن جڳهه ۾ اهو بادشاهه جيڪو هو سو پکي ٿي ان پڃري ۾ قيد هجي. سال جو ٽيم ٿي ويو انهي بادشاهه کي اتي. سو نيٺ ڪاٺيار جي نظر انهي ڪوٺي تي پئجي وئي ته ڪاٺيار چوڻ لڳو ته وڃي ڏسان ته هن ڪوٺي ۾ آهي ڇا؟ سو هاڻي ڪاٺيار آيو اچي انهي ڪوٺي ۾ اچي در کولي ڏسي ته ان ۾ هڪڙو پڃرو هجي ۽ ان ۾ هڪڙو پکي هجي. هاڻي ان ۾ هڪڙو پکي هجي ۽ پڃرو هجي. سو ڪاٺيار کوليو، ڪاٺيار چوڻ لڳو ته هيء ڪوٺي ۾ هيء پڃرو ۽ هن ۾ پکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي آخر مسئلو ڇا آهي؟ سو نيٺ هاڻي پکي اهو بادشاهه اهو ڳالهائي نه سگهي، هاڻي پکي هجي، سو هاڻي ڪاٺيار اهو پڃرو کنيو، سو ڪاٺيار چوڻ لڳو ته کڻان ٿو اهو پکي آهي ويچارو جا هن کي آزاد وغيره ڪندس ته وڃي اڏري اجايو الائي ڪنهن هن کي قيد ڪري ڇڏيو آهي انهي پڃري ۾، سو ڪاٺيار انهيء پڃري کي کنيو، کڻي ۽ اچي انهي پڃري کي کولين ته پکي اهو اڏري ئي نه. هاڻي اصل ۾ پکي هجي نه هجي بادشاهه، سو هاڻي اهو پکي اهو بادشاهه به سوچڻ لڳو ته هيء ماڻهو ڪافي ٽيم کان اچي مون کي هن آزاد ڪيو آهي، ٿي سگهي ٿو منهنجي هي مدد ڪري. سو هتي ڪاٺيار چوڻ لڳو انهي پکي کي ته مون توکي پڃري منجهان آزاد ڪيو آهي، تون هاڻي اڏري وڃ، وڃي گهم ڦر. سو هاڻي اهو پکي ته ڳالهائي نه سگهي يا اهو بادشاهه اهو ڳالهائي نه سگهي سو هاڻي اهو پکي هجي سو هاڻي ڪجهه به نه چيو ني ڪاٺيار سان گڏ اتي ئي هتي سو نيٺ ڪاٺيار ڪجهه ڪاٺيون وغيره وڍيون هاڻي پکي ان سان گڏ هجي سو ڪاٺيون کڻي آيو پنهنجي گهر رکي وڪڻ به ڪونه ويو هاڻي پکي ان سان گڏ هجي پکي کڻي آيو سڌو پنهنجي گهر سو ڪاٺيار جي زال چوڻ لڳي ته هيء پکي ۽ توسان گڏ خير آهي. سو هتي ڪاٺيار سڄي حقيقت ڪري پنهنجي زال کي ٻڌائي ته هي مسئلو هي آهي ۽ وڃي به ڪونه ٿو هي پکي جام اڏائڻ جي ڪوشش ڪئي آهي هاڻي مون وٽ رهي ٿو خبر ڪونهي ڇا مسئلو آهي. سو نيٺ ڪاٺيار سان گڏ اهو پکي هجي. هاڻي انهي بادشاهه کي اهو پکي هجي بادشاهه کي اها اميد هئي ته هيء ڪاٺيار منهنجي من مدد ڪري ڪٿان نه ڪٿان. سو نيٺ الله تي توڪل هجي. ٻئي ڏينهن ڪاٺيار وري نڪتو ڪاٺين جي لاء. اهو پکي، اهو بادشاهه هن سان گڏ هجي. هاڻي اچي پيو اچي پيو ڪاٺيون وڍڻ ته قدرت سان هڪڙو نجومي هن کي واٽ تي گڏجي ويو ڪاٺيار کي. سو نجومي چوڻ لڳو ڪاٺيار ڏي خبر ڪهڙا حال اٿئي خوش آهين ٿو سڃاڻندڙ وڻندڙ هو. سو هتي ڪاٺيار چوڻ لڳو ته يار آئون ٺيڪ آهيان ته يار تون ٺيڪ آهين. سو نجومي چوڻ لڳو ته آئون ٺيڪ آهيان. سو نجومي چوڻ لڳو انهي ڪاٺيار کي ته ڏي خبر هي پکي ڌاريو اٿئي ڇا جو ان کي ڪلهي تي کڻيو پيو وڃين. سو هتي ڪاٺيار چوڻ لڳو نجومي کي ته نه پکي مون ڌاريو ڪونهي پر هاڻي سڄي حقيقت ڪري معنيٰ انهي نجومي کي هن ڪاٺيار ٻڌائي ته هي مسئلو آهي، مون ڌاريو ڪونهي پر مون سان گڏ آهي هاڻي ڇا ڪريان؟ سو هتي نجومي چوڻ لڳو انهيء ڪاٺيار کي ته ٿي سگهي ٿو ڪا نه ڪا راز جي ڳالهه هجي انهيء ڪوٺيء ۾ ۽ پڃري ۾ قيد تو کوليو هن کي اتان هي اڏري نٿو آخر ڪا راز جي ڳالهه آهي. سو نجومي چوڻ لڳو ڪاٺيار کي ته هليا پاڻ ڏسون ٿا پڙهائي وغيره ڪري ته ڇا مسئلو آهي. سو نيٺ هاڻي اهو نجومي اهو ڪاٺيار آيا هڪ وڻ جي ڇانء ۾ ويهي معنيٰ هاڻي ان پکي جي باري ۾ پڙهائي ڪرڻ لڳا. سو هتي نجومي کي خبر سڀ پئجي وئي. نجومي چوڻ لڳو انهي ڪاٺيار کي ته ڳالهه ٻڌ هيء پکي ناهي هي بادشاهه آهي هڪڙي جادوگر هن کي پکي بڻائي ڇڏيو آهي. هن سان ته وڏو ظلم ٿي ويو آهي. سو هتي ڪاٺيار حيران ٿي ويو. ڪاٺيار چوڻ لڳو ته هيء بادشاهه ۽ پکي ۽ اها ڳالهه مون کي سمجهه ۾ نٿي اچي. سو هتي نجومي چوڻ لڳو ته بلڪل هي هن سان ئي دوکو ٿيو آهي، هي پنهنجو بادشاهه آهي پنهنجي بادشاهي جو. ۽ اها ته خبر هلي پئي ته بادشاهه مري ويو، بادشاهه کي شينهن کائي ويو پر بادشاهه ته زنده آهي ۽ هن کي جيڪو آهي سو چال بازي سان پکي ڪيو ويو آهي. سو نيٺ ڪاٺيار چوڻ لڳو انهي نجومي کي ته پوء ڀلا هن بادشاهه جي حقيقت ٻڌاء ڇا مسئلو آهي. سو هتي لال، راڻي، جوڳي ۽ جادوگر جيڪو به معنيٰ هن بادشاهه سان ڪيو، سو نجومي سڄي ڳالهه ڪري انهي ڪاٺيار کي ٻڌائي. سو هتي ڪاٺيار چوڻ لڳو ته بادشاهه سان ته وڏو ظلم ٿيو. سو هاڻي ڪاٺيار چوڻ لڳو نجومي کي ته پوء ڀلا هن کي وري واپسي پنهنجي اصولي روپ ۾ آڻ ڀلا هي صحيح ته ٿئي. سو نجومي چوڻ لڳو ته بلڪل هن کي اصولي روپ ۾ آڻينداسين. سو هاڻي نجومي لڳو پڙهائي ڪرڻ، پڙهائي ڪندي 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 نيٺ انهيء بادشاهه کي ان پکي منجهان بادشاهه وري واپسي بڻائي. سو هاڻي جڏهن بادشاهه ٿي ويو سو اچي انهي ڪاٺيار جا ٿورا مڃي ۽ اچي انهي نجومي جا ٿورا مڃي چوڻ لڳو ته اوهان جون مهربانيون منهنجي بيوفا زال راڻي انهي جوڳي سان ملي ڪري جادوگر کي گهرائي ۽ مون کي پکي بڻائي ڇڏيو خبر ناهي ڇو ڇاجي ڪري ائين مون سان ڪيائين ۽ اوهان جون مهربانيون جو اوهان مون کي ڪافي ٽيم ڪافي عرصي کان آئون انهي ڪوٺي ۾ انهي پڃري ۾ قيد هوس، اوهان مون کي آزاد ڪري وري واپسي انساني شڪل ڏني. سو هتي نجومي چوڻ لڳو ته ڪا ڳالهه ناهي، تون اسان جو بادشاهه آهين، اهو اسان جو فرض هو جو اسان کي اسان کي ملي وئين جو اسان توکي وري واپسي اصلي روپ ۾ آڻي ڇڏيو، جي اگر نه ته اهو مهربانيون انهي ڪاٺيار جون. ته ڪاٺيار چوڻ لڳو ته بادشاهه سلامت مون کي ماريو منهنجي غربت، تنهن جي ڪري اچي انهي جڳهه ۾ هئس، سو هاڻي لکيي جو ليکو جيئن هو سو تيئن ٿي هليو، هاڻي توهان صحيح آهيو ته خوشي جهڙي ڳالهه آهي. سو نيٺ بادشاهه چوڻ لڳو، انهي ڪاٺيار کي ته ڀلي ٺيڪ اهي، تنهنجي غربت ختم ٿي ويندي، توکي ڌن دولت ملڪيت تمام جام نه، تون هل مون سان گڏ. ۽ نجومي کي به ورتئين، سڌو آيا انهي بادشاهه جي بادشاهي ۾. هاڻي راڻي بادشاهه جي درٻار ۾ انهي بادشاهه جي سيٽ تي ويٺي هجي، جوڳي به ويٺو هجي. هاڻي بادشاهه ۽ ڪاٺيار ۽ نجومي اچي ڪڙڪو ڪيو اتي. هاڻي راڻي جڏهن بادشاهه کي ڏٺو ته راڻي جون وايون بتال ٿيون، جوڳي ڏٺو ته جوڳي جا وائسر ئي گم ٿي ويا. سو هتي حيران ٿي ويا. راڻي چوڻ لڳي، بادشاهه سلامت تون؟ سو بادشاهه چوڻ لڳو ته بلڪل آئون تنهنجو موت. هاڻي توکي آئون نه ڇڏيندس. تو ۽ جوڳي جادوگر سان ملي ڪري سٺو نه ڪيو. مهربانيون انهي نجومي ۽ ڪاٺيار جون، جنهن مون کي اتان آزاد ڪرايو. آئون واپسي پنهنجي اصولي شڪل ۾ اچي ويس. سو هتي بادشاهه چوڻ لڳو، راڻي کي ته ڀلا مون کي ٻڌاء، مون توکي ڇا نه ڏنو؟ تنهنجي لاء ڇا نه ڪيو جو تو مون سان ائين ڪيو انهي جوڳي سان ملي ڪري. سو بادشاهه انهي مهل حڪم ڪيو سپاهين کي وزيرن کي ته انهي جوڳي کي ته جهلي قابو ڪريو. سو نيٺ جوڳي کي انهن جهلي قابو ڪيو. سو هتي راڻي چوڻ لڳي، بادشاهه سلامت مون کي معاف ڪر ڊوڙي اچي بادشاهه جي پيرن تي ڪري ته مون کي معاف ڪر مون کان غلطي ٿي ويلي. دراصل. مون جوڳي سان ملي ڪري ائين ڪيو ڇو جو مون کي آزادي نه هئي، ڪمري ۾ بند هئس، سو مون کي گهمڻ ڦرڻ جو شوق، تنهن جي ڪري مون ائين ڪيو. سو هتي بادشاهه چوڻ لڳو راڻي کي ته تو مون کي چيو گهمڻ ڦرڻ جي لاء توکي آئون وٺي هليو هوس. تون مون سان اهڙي ڳالهه هئي ته اهڙي ڪرين ها ته مون سان ڳالهه جي توکي کلي آزادي کپي ٿي، توکي گهمڻ ڦرڻ کپي ٿو تنهنجي لاء سڀ ڪجهه ڪريان ها. پر تو دوکو ڪيو هني جوڳي سان ملي ڪري، هاڻي ان جي سزا توکي آئون ڏيندس بلڪل. سو هتي راڻي گهڻي حيلا وسيلا ڪيا پر بادشاهه معاف نه ڪري. بادشاهه هاڻي هڪ سال پکي ٿي انهي پڃري ۾ بند هجي، انهي ڪوٺي ۾ قيد هجي، سو بادشاهه کي ڪاوڙ هجي، بادشاهه ڪٿي ڇڏي. سو بادشاهه چيو سپاهين کي ته وڃو هني جوڳي کي به عمر قيد جي لاء قيد ڪريو، هني راڻي کي به وڃي قيد ڪريو. سو نيٺ سپاهين وڃي انهن کي قيد ڪيو. بادشاهه نجومي جا ٿورا مڃيا ۽ ڪافي ڌن دولت ملڪيت انهيء ڪاٺيار کي ڏني ۽ ڪاٺيار کي چوڻ لڳو ته تنهنجون مهربانيون، تنهنجي غربت هئي جيڪو تون انهي ٻيلي ۾ آهين، انهي ڪوٺي ۾ آهين. جي اگر تون نه اچين ها ته آئون اڃا ئي پکي هجان ها، آزاد نه ٿيان ها. سو نيٺ هاڻي انهي ڪاٺيار کي ته ڌن دولت ملڪيت تمام جام ملي ويئي. ڪاٺيار ڏاڍو خوش ٿيو. هاڻي بادشاهه پنهنجي بادشاهي سٺي نموني سان هلائڻ لڳو. ڪاٺيار اها ڌن دولت ملڪيت کڻي آيو. پنهنجي گهر اچي پنهنجي زال سان سڄي حقيقت ڪري ٻڌائي. هاڻي ڪاٺيار ويچاري جا به ڏکيا ڏينهن ختم ٿي ويا، سو به خوشحال ٿي ويو ۽ پنهنجي ٻارن ٻچن سان هسي خوشي سان سٺي نموني سان زندگي گذارڻ لڳو. دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ويڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.